ها هاڻي ڪم ڪار ڪيوسين، هاڻي ڪم لهي ويو، هاڻي ٻه ٽي منٽ آرام ڪيو جيسين وڏو صاحب اچي. ڏنائو او ڏنا. ڇڏ بابا، سمهڻ ڏي، ڪو ساسي ٻه ٽي منٽ ننڊ به نه ڪري ڇا؟ اٿي ته سائين. اري يار، اها توهان اهڙي ڪني عادت آ، اڃا ٻه منٽ مس سمهنداسين ته اٿاري ٿا ويهو. صاحب ڪاٿي آ؟ نه آيو آهي اڃا تائين؟ صاحب ايندو پنهنجي ٽائيم سان. مان صبح ساڻ پٽيوالو آهيان نه، آفيس کوليم، سڄي صفائي ڪيم، اگهه سگهه ڪري من ڪري، هاڻي بس ڪري آرام ڪيم، وري ته تو جاڳايو آ. اسان ستا پيا آهيون، توهان جاڳائڻ جي چڪر ۾ لڳا پيا آهيو. صاحب ۾ به ڪم هو، پر هاڻي صاحب جيستائين اچي ته پوء ان سان ڳالهائيندس. باقي تو ۾ هڪڙو ڪم هيو ننڍڙو، ڪم اڄڪلهه سڀ ۾ آ، پر مان ٿو چوان ته صاحب سان سفارش ڪرائي آيان، ملازم ماڻهو آ ان جو، پر هاڻي مان پاڻ ئي توکي چوان ٿو، جيڪڏهن ڪندين ته مهرباني، نه ته تون هاڻي مالڪ آن. حڪم ڪر، خبر ته پئي ته ڪهڙو ڪم ٿئي مون ۾. سائين ڳالهه اها آهي ته اليڪشن جي موسم لڳي پئي آهي، خبر اٿئي جاٿي ڪاٿي وٽ سٽ لڳي پئي آ. بلڪل صحيح ٿو چئين. غيرت ڪري مان به فارم ڀرائي آيو آهيان اليڪشن ۾. پوء هاڻي مان ڇا ڪيان؟ ڇا وري ڇا ڪندين، بس اها مهرباني ڪر، ووٽ جي مهرباني ڪر، ووٽ ٻوٽ ڏي. ڇو جو توهان کي خبر آهي پهريون مان هيم هتي ته توهان جا اهي الاهي ڪم ڪرايا. توهان مون سان ڪم ڪرايا؟ ها. ڏٺا نه توهان ڪرايا، توهان وڏي کي ڏنم نه، انهي پنهنجي حساب سان پوء انهي جي مرضي آ ڳوٺ ۾ جتي به ڪرائي، مان ته ڏنا. پنج سال گذري ويا آهن، انهن پنجن سالن ۾ ڪڏهن جاچ لڌو ته ڪو موئو ڪو بچو؟ نه سائين. هاڻي جڏهن اليڪشن جو ٽيم ٿو اچي توهان کي اسان ياد ٿا اچي وڃون. اسان جو اصول آ اسان ڊسٽرب نه ڪندا آهيون ڪنهن کي. هن مهل آياسين، ووٽ ورتوسين، پوء توهان پنهنجي زندگي سڪون سان جيئو، وري جڏهن ضرورت پوندي ته اينداسين. هروڀرو روز بيٺا وڃو، غريب ماڻهو آهين تون، چانهه جو مانيء جو خرچ هروڀرو تنهنجي مٿو ڇو اسان اچي وزن پئون. نه نه، ووٽ کي مشڪري سمجهو اٿو ڇا؟ ووٽ جو اسان ڏيون ٿا ته ضرور اسان پنهنجي مسئلن کي حل جي لاء ٿا ڏيون نه ته جيئن تون اڳتي وڃي اسان جا مسئلا حل ڪرائين. اسان پريشان، اسان جي علائقي ۾ ڪو پارڪ ڪونهي ڪو، اسان جي علائقي ۾ ڪا نالي سڌي ڪانهي ڪا، روڊ ٺهيل ڪونهي ڪو، اهي ڪير ٺهرائيندو؟ منهنجو پيء؟ بابا ڳالهه ٻڌ، تنهنجو ۽ منهنجو سبق به ٻارن کي پڙهائيندا آهن ته ڏني هار ڏنا، صابو هار پاتا، سو هار ڏي مون کي. پارائي. مان ڏنو هان ۽ تون صابو هين. ها. هي جيڪو پرائمري اسڪول ۾ سبق هو ته ڏني هار ڏنا ۽ صابو هار پاتا اهو تون هين. ها. هاڻي سبق مٽايو اٿن. ڏني جوتا هنيا صابوء ويهي کاڌا. اهو ته پوء هاڻي ٻارن کي غلط سبق ٿا ڏين پيا. هي ته پوء هاڻي ڇا معنيٰ شعور ڇا ٿا ڏيڻ چاهين ته معنيٰ توهان وڙهو پاڻ ۾. نه توهان کي ڪهڙو شعور مليو آهي هن مهل تائين توهان ڇا ڪيو آهي ڪهڙا پٽڪا ٻڌرايا اٿو عوام کي عوام پريشان لڳو پيو آهي مهانگائي چوٽ تي چڙهي وئي آهي پيٽرول ڪٿي پهتو آهي اٽو کنڊ گيهه مذاق بنائي ڇڏي آهي توهان اسان کي هي ڪو طريقو آهي يار. بابا ڏس مان وڏو ميڙ کڻي آيو آهين. بابا تنهنجي ڳالهه اڳي ميڙ سيڙ اچبو آ پر اهو دور کائي ويو جڏهن چوندا ها ته در تي هلي آيا آهيون اسان کي خون به بخشي ڇڏيو اهي اسان جا چريا وڏڙا هوندا ها بخشيندا ها. نه ڏيندين. هاڻي اسان جون اکيون کلي ويون آهن هيچ. بند ڪيائين اکيون. اکيون الائي ڇو ٿو بند ڪرين. آ. سئو روپيا؟ معنيٰ تون ڇا ٿو سمجهين ته سئو ڏئي تون مون کي خريد ڪري وٺندين؟ آ. اري! 500 ۽ 100 600 معنيٰ توهان مذاق بنائي ڇڏي آ عوام کي، اسان ڇهين سئي تي وڪامڻ وارا آهيون. آ. آيو. نه نه ڪرين ڇا ٿو مان مشڪري لاء ڏني اٿئي تنهنجو دماغ خراب آ هي ته ٿوري آ 1600 نه مطلب 1600 تي مان کپي ويندس. پٽيوالو آ نه گهڻا ڏيانء. آ. اڙي ڪري ڇا ٿو يار ڪو عقل ڪيو ڪو حيا شرم ڪيو ۽ 2600 ۾ مثال ڪنهن ماڻهوء کان تون ووٽ وٺڻ آيو هين ۽ 2600 ۾ تون سمجهين ٿو توکي ڏئي ڇڏيندو. ها نه. بيوقوف ماڻهو. آ. ڪري ڇا؟ هي تون ڪندو ڇا ٿو وڃين؟ انسان آ، ڪڏهن ڀل چڪ به ٿي سگهي ٿي. هاڻي ڇا 3600، پر 3600 ۾ ووٽ کپندو آ. آ آخري پتو اٿئي. هيڏي يار هيڏي، هي 36 4600. 4600 ٿيا نه؟ نه. چئي سئي پهرين ٿو پائين، پنج پورا ٿئي مون وٽ. اٿ. توهان مذاق بنائي ڇڏي آ، اهو دور کائي هو جڏهن ووٽ کپندو هو، توهان خريد ڪندا هو ۽ ماڻهو توهان کي ڏئي ڇڏيندا ها. اسان جو هاڻي ضمير جاڳي پيو آ. اڙي 8000 تي سڄو مهينو ٿو روڙي، توکي 5000 گهر ويٺي ڏيو ٿو وڃان. اي وٺ پنهنجا 5000، مان ڇا انهن جي آسري ويٺو آهيان ڇا؟ محنت مزوري ڪري پنهنجي ٻچن جو پيٽ پاليندس، پر توهان ماڻهن کي ٻڌائي ٿو ڇڏيان ته فيصلو ضمير جو آ ۽ ووٽ ان کي ڏبو جيڪي عوام جا مسئلا حل ڪن. سوچ هي پنج به ويندئي. وڃن هليا، مون کي ان جي پرواهه ئي ناهي. سوچ. مان چوان ٿو هاڻي اٿ، نه ته هاڻي اهڙا ستڪا چڙهي راڄ ڏسندئي. آ نڪر ٻاهر، پوليس ۾ ڪيس ٿو ڦر جو داخل ڪرائين ته موٽر سائيڪل تون ٿو کسرائين. آ ڀلا ننڍي موٽر. هي راند ڦر ٿي آ نه، هڻانس ٿو تنهنجو نالو چوان ٿو ايس ايڇ او کي. آ. هي حال ووٽ ڏيون ته به ڦاسي ٿا وڃون، نه ٿا ڏيون ته به ڦاسي ٿا وڃون. هي ڪو طريقو آ؟ الله.